مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ وش اتکے۔ مروچی بلوچ دود ءُ ربیدگی روچیں، 2 مارچ بلوچ کلچر ڈے ءِ بستار ءَ ہمک سال 2 مارچ ءَ دارگ بیت۔ تو اے روچ ءِ درگت ءَ مروچی ما بلوچ دود ءُ ربیدگی روچ ءَ ابید بلوچ ءِ ہما چیز کہ استاں، دود ءُ ربیدگی چیزاں، آہانی پدجنگ ءِ حوالہ ءَ مئے مردماں یا ادارہاں خاص طور پر چے کار کنگی ایں، ءُ ایشی ءِ تہا بلوچی لبزانک ءَ گوں ہمگرنچیں مردم استاں یا بلوچی لبزانکی ادارہانی اہمیں شخصیت کہ استاں یا سربراہ کہ استاں، آہانی چے ذمہ داری جوڑ بی کہ آ بلوچ دود ءُ ربیدگ ءِ زندگ دارگ ءِ ہاترا یا ہما بلوچ دود ءُ ربیدگی چیز کہ استاں، آ پشتا رواناں یا آ گار بواناں، آہانی دوبر پدجنگ ءِ حوالہ ءَ چے کردے ادا کنگ لوٹی۔ یا ہمے وڑا میڈیا انچو کہ وش نیوز کہ استیں، وش نیوز سربراہ احمد اقبال بلوچ صاحب کہ آئی ءَ اے روچ ءِ درگت ءَ باز جہد کتا، نوں ہمک سال اے روچ نہ صرف بلوچستان ءَ بلکن تیوگیں دنیا ءَ شریں وڑیا دارگ بی۔ تو مروچی ما ہمے بنگپ ءِ سرا گپ ءُ تران کنیں کہ اے روچ ءِ چے اہمیت ای یا اے روچ ءِ اہمیت ءُ ارزشت ءِ حوالہ ءَ چے بنیادی سبب آں کہ آ سبب مارا زانگی آں کہ اے روچ دارگ بی ءُ اے روچ ءِ دارگ ءِ سبب ءَ بازیں چیز کہ استاں بلوچ دود ءُ ربیدگ ءَ گوں ہمگرنچ آں، آ دیمروی کناں، دیما کاہاں، ظاہر باں۔ تو اے بنگپ ءِ سرا ما گپ ءُ تران کنیں۔ مروچی مئے گوما یک انچیں مہمانے ساڑی ایں کہ آئی ءَ نہ صرف بلوچی شاعری یا ردانک ءِ پڑا باز کار کتا، بلکیں دود ءُ ربیدگی چیزانی دیما آرگ ءَ، آہانی پد جنگ ءِ حوالہ ءَ یا آہاں مردماں پیش دارگ ءِ حوالہ ءَ آئی ءِ یک باز مزنیں کنٹریبیوشنے یا باز مزنیں خدمات استاں۔ ءُ دومی نیمگ ءَ ما گندیں کہ بلوچی لٹریری پروگرام بہ باں، ادب ءُ زبان ءَ گوں ہمگرنچیں مراگش بہ باں، تو آ اودا ساڑی ایں۔ مروچی مہمانیں واجہ اسحاق خاموش صاحب کہ آئی ءَ ہما بلوچی دود ءُ ربیدگ ءَ ابید بلوچی شاعری یا بلوچی دود ءُ ربیدگ ءَ ہمگرنچیں دگہ معاملات کہ استاں، آہانی سرا گپ ءُ تران کنیں۔ مڑادار چاروکاں، ما وتی گپ ءُ تران ءَ دیما بریں، انچو کہ مروچی بلوچ دود ءُ ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ گپ ءُ تران کنیں۔ تو اے وھدا مئے گون ءَ اسٹوڈیو ءَ ہمراہداری کنگا ایں واجہ اسحاق خاموش صاحب کہ آ ہچ وڑیں توسیپ ءُ تعارف ءِ محتاج نہ ایں۔ بلوچی شاعری بہ بی یا ردانک بہ بی یا اے دگہ تہر بہ باں، آئی ءَ باز کار کتا۔ ءُ مروچی ما دود ءُ ربیدگ ءِ ہمراہی ءَ ءُ اے دگہ سیاسی ءُ سماجی یا چاگردی جیڑہ کہ استاں، خاص طور پر لبزانکی یا زبان ءِ سرا، آہانی سرا ہم گپ ءُ تران کنیں۔ تو واجہ اسحاق خاموش مئے گوما ساڑی ایں، آئی ءَ ہم گوشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اسحاق صاحب، تئی باز منت وار ایں سر، تو مروچی وت کشتا کلچر ڈے ءِ درگت ءَ مئے مراگش ءَ ساڑی ئے، تو بلوچ دود ءُ ربیدگی روچ ترا ہم مراد با۔ تو سر، بنیادی طور ءَ ما گندیں کہ بلوچ کلچر ڈے یا دود ءُ ربیدگی روچ کہ ہستیں، ہمک سال 2 مارچ ءَ دارگ بیت، تو یک شریں ٹرینڈے، یک رجحانے۔ تو بنیادی طور ءَ زبان بہ بی یا دگہ پڑ بہ باں، آہانی میان استمانی روچ دارگ باں، یا زبان، دود ءُ ربیدگ یا شاعری یا ادب، آہانی کہ اے روچ دارگ باں، اے روچانی ارزشت ءُ اہمیت ءَ شما چون سرپد بے، چون گندے کہ اشانی چونیں ارزشت ءُ اہمیتی، چریشی ءَ چہ دود ءُ ربیدگ یا زبان چے وڑا دیمروی کن، پروموٹ بی دنیا ءِ دیما؟ جوان، منتوار آں، الطاف بلوچ۔ اے باز یک جوانیں جستے ہو، ایشی ءِ جتا جتا تک گیشاں و یک باز شایگانیں جستے۔ چونکہ ما دود و ربیدگ ءَ یا کلچر ءَ کہ لہتے سال کہ دارگ بوگ ءَ ایں، ورنا وانندہ گل ءِ ورناہاں بندات ءَ کہ استیں خضدار ءَ داشتگ ءَ، پدا کہ استیں کراچی ءَ کہ استیں وش ٹی وی ءِ نیمگ ءَ چہ لیاری ءَ، نوں وہ کہ ہر جاگہ کہ استیں دارگ بوگ ءَ ایں۔ بلے اگاں ما دود و ربیدگ ءِ جند ءِ گپ ءَ جنیں، دود و ربیدگ یک راجے ءِ، یک کلچر یک راجے ءِ، آئی ءِ ہواریں کہ استیں میراث ءِ۔ آ نوں تو وھدے کہ میراث ءِ سرا کہ استیں جیڑے، گڑا میراث ءِ توکا سک باز چیز کاہنت کہ آ نوں یک میراثے کہ استیں جوڑ بی۔ دود و ربیدگ ءَ مئے کرا وا دارنت، جتا جتائیں جاگہ داراں و شریں وڑے ءَ کہ استیں دارگ بوگا ایں، بلے بازیں چیزانی انگت ءَ کہ استیں کمی استیں، بلے اے بوتگ کہ ایشی ءَ کہ استیں دود و ربیدگی روچ ءَ بلوچ ءَ کہ استیں ہر جاگہ کہ استیں بلوچ نشتہ، آئی ءَ گوں یکے دومی ءَ گوں ہمگرنچ کتہ۔ پہ درور ءَ کوہ سلیمان ءِ دمگ ءَ کہ استیں بلوچ دود و ربیدگی روچ چد و پیش کہ استیں دارگ نہ بوتہ، اے لہتے سال ءَ دارگ بوگا ایں۔ خلیجی ملکاں، بحرین و مسقط، عمان و دگہ جاگہاں کہ استیں بلوچ چہ سال و زمانگاں نشتگ و آباد ایں، بلے تو گندے کہ وھدے کہ ادا اے دود و ربیدگی روچ کہ استیں برجاہ دارگ بی، گڑا دگہ جاگہاں ہم کہ استیں دارگ بی۔ نوں کلچر ءِ دود و ربیدگ ءِ اے روچ ءِ درگت ءَ باز ءَ کہ استیں تہروز و گپ ہم گوشتگ کہ بایدیں دارگ مہ بی، جتا جتا ہر یکے وتی چے پیش کتگ۔ من سرپد باں کہ دود و ربیدگ ءِ روچ یا دود ءُ ربیدگ ءِ جند یا کلچر ءِ جند کہ استیں پہ راجانی واسطہ یک مزنیں چیزے کہ آ دارگ بیا، اے توکا بازیں چیز کہ استیں ظاہر باں۔ تو ما ایشی اندازہ اگاں اے دگہ راجانی کرا ہوں، ایوکا نہ بلوچ ءِ نہ، بلکہ استیں جہانی اگاں نیمگا تو چارے، اودا ہم کہ استیں کلچر ءِ، دود ءُ ربیدگ ءِ یک راجے ءِ دیما برگ ءِ ہاترا، آئی ءِ لٹریچر ءِ، آئی ءِ ادب ءِ، آئی ءِ زبان ءِ دیما برگ ءِ ہاترا کہ استیں یک بلاہیں کہ استیں ذریعہ ءِ کہ استیں اے روچ۔ تو ما دیست کت کنیں کہ لہتے سالا، بلکیں 2 سالا پیسر کہ استیں چہ یونیسکو ءِ نیمگا 150 کہ استیں ملکانی سفیراں کہ استیں آ اولی رندا آ کہ استیں 40 سالا چہ پد کہ استیں آہاں دود ءُ ربیدگ ءِ سرا کہ استیں کار کنگا بوتگاں، آ کہ استیں میکسیکو کہ استیں شہرا کہ استیں ننداں ءُ دود ءُ ربیدگ ءِ سرا کہ استیں جیڑاں کہ دود ءُ ربیدگ کہ استیں ہما چیزیں کہ آ کہ استیں راجاں یکے دومی ءَ گوں نزیک کت کن۔ اور نوں ہمک سال کہ استیں 2022 ءَ چہ بگر ہمک سال 21 مئی ءَ کہ استیں آ دارگ be, world day for cultural diversity ءِ نام ءَ کہ استیں ہرچی کہ ہمک تہر کہ استیں کلچر ءِ استاں، آ کہ استیں تہرانی سرا کہ استیں کار کنگ بی۔ آ لوٹاں کہ آہانی ویژن ءِ، آہانی کار ءِ کہ 2030 ءَ کہ استیں ایشاں گیشتر شایگانی بدیاں، اے کارا دیما بہ براں۔ تو بزاں کہ یونیسکو ءِ وڑیں یک جہانی ادارگے کہ استیں آ کلچر ءِ سرا کہ استیں یک پلیٹ فارمے جوڑ کن ءُ آئی ءِ کہ استیں روچا کہ استیں داری، گڑا مطلب ایش کہ ایشی ءِ وتی یک جتاہیں ارزشتے استیں، ایوکا بلوچ ءِ کرا نہ بلکہ جہان ءِ کرا ہر کسا وتی دود ءُ ربیدگ، وتی کلچر، وتی چیزا را کہ استیں آئی ءَ دوست بی، ہرچ قومی، ہرچ راجے بی۔ ءُ اے دود ءُ ربیدگ ہم ہما چیزے کہ یک راجے ءَ چہ دومی راج ءَ گستا کہ آئی ءِ پجار ءَ کہ استیں شرتریں وڑے ءَ ظاہر کت کن۔ تو سر، انچو ما گندیں کہ شما ہم بازیں کوچگانی تر ءُ تاب کتا، دمگاں شتگے، تو بلوچ دود ءُ ربیدگی چیزے ہما ہیریٹیج کہ استاں، ورثہ کہ استاں، آ پشکپاناں۔ انچو کہ اے روچ ءَ ما داریں، 2 مارچ ءَ ہمک سال بلوچ کلچر ڈے بلوچستان ءَ دنیا ءَ دارگ بی۔ تو شما چے سرپد بئے کہ مئے ہما دود ءُ ربیدگیں یا دود ءُ ربیدگی چیزاں یا چیزے ہیریٹیج آں، آہاناں ما چون پجت کت کنیں یا رکینت کت کنیں کہ آ برجا بہ ماناں تاکہ بلوچ ءِ ہمراہی ءَ، راج ءِ ہمراہی ءَ آ ہوں پش مہ کپاں، پشتا مہ رواں؟ بچار الطاف صاحب، یک راجے ءِ تہا، یک ملکے ءِ تہا ہمینچو کہ دیمرئی آہان بی، بازیں چیزاں کہ استیں ہمے دیمرئی ءِ جند کہ استیں وارت، گوں وتا بارت۔ بلے ہما راج کہ آہانی کرا وسائل باں، آہانی کرا اے بود بی، آہانی کرا اے بودشت بی، اے مارشت بی کہ منا وتی چیز کہ استیں رکینگی ایں، آئی ءَ رکینت کت کنت۔ نوں من ترا کہ استیں کلگ ءُ کوچگانی کہ تو گپ جا، من ترا یک مثالے دیاں، درورے دیاں کہ مئے کرا رون ءُ موش یک کہ استیں سیزنے۔ آمین یک سیزنے۔ بلے لہتے سال بی کہ تئی کرا سہولت اتکگاں، مردماناں کہ استیں نائے پیکنگ ءُ ایش آ وغیرہ دگہ بازیں چیز ٹیکنالوجی ءِ گوما ہمگرنچاں، تو بازیں چیز استاں۔ رون موش پس بوتا، ڈگارے کہ استیں تئی کرا اشتر بوتا یا کہ استیں گوک بوتگاں، نوں کہ استیں تو ٹریکٹر سرا کہ استیں یا موشے۔ گلہ رون۔ بلے ایشیں کہ نوں مردم گوشن کہ تو اے گپا جنے کہ تو آ گار بوتگ، تئی گوما اے گار بوتگ، گوشگ کہ نوں و نوکیں زمانگ اتکا، نوں ٹریکٹر، بلے نوکیں زمانگ نوں تئی کجام چیزاں گار کتا کہ آ روان تئی دستا؟ آمین ءِ کہ موسم بوتا، آمین ءِ موسم ءَ مردم یک جاگہ بوتگاں، مچ گوش کنگ بہ بی یا مچ روپگ بہ بی، سند کنگ بہ بی، شپ بہ باں یا بیگاہ بہ بی، یک نیمروچ بہ بی، یک ندارگی بوتا کہ مردماں سوت جتا۔ بالکل، جتائیں ندارگی۔ آو، سوت جتا، مردماں یک یک کی جتا، یک یک استیں آواز داتا، یا کہ شپاں کہ استیں مائکانی شپاں باز جاگہ کہ استیں برنج جنگ بوتا، برنج کشگا، بروار اتکگاں، بروار اتکگاں۔ تو اے سوت بوتگاں، لیب بوتگاں، اے گونڈوانی لیب بوتگاں، اے درست چہ وہدے ہمراہی ءَ تئی دستا کہ استیں روانہ شتگاں۔ نوں تو بچار کہ انوگیں وہدا کہ استیں تو سوتانی، بلوچی سوتانی آ دروشما، آ شکلا تو نہ گندے۔ نازینکانی ہما کہ دروشمیں تہاریں آہاں تو آ وڑا نہ گندے۔ سپت ءَ کہ استیں آہاں تو آ وڑا نہ گندے۔ اے نہ بلکہ ادبی حوالہ اگاں تو چارے کہ تئی ادب ءَ اشانا فائدہ داتا، دومی تکا اگاں تو اشان چارے، اشانی توکا، ہمے قصہانی توکا، ہمے ندارگانی توکا، تئی کہ استیں سوشل ویلیوز، تئی کہ استیں سماجی اقدار، تئی کہ استیں بنی آدم ءِ گوں یکی دومی ءِ شرف، آئی ءِ توکا کہ استیں یکی دومی ءِ کمک و مدد، آئی ءِ توکا اشر، آئی ءِ توکا بجاری و بازیں چیز کہ استیں ہمے وڑیں کہ استیں چست و ہیرانی توکا کہ استیں ظاہر بوتگ۔ وھدے اے چست و ہیر کہ تئی کرا نہ باں، تئی کہ استیں چاگرد ءِ توکا بازیں چیز کہ استیں آ ساہ دنت، مران کنت و روت۔ نوں گپ کیت کہ اشاناں کہ استیں کلگ و کوچگاناں کہ استیں رکینگ ءِ، چون اے رکینگ بوت کناں؟ من سرپد باں کہ مرچیگیں دورا مئے کرا آسراتی سک باز ایں کہ اگاں مردم اے کارا کنگ بلوٹ۔ فردی صورتا، مطلب یک یکا و مردم وتی وسا لہتے لہتے جاگہ گندگا کہ آ کار کنگا ہاں، ہمیشانا ریکارڈ کنگا ہاں، ہمیشانا ڈاکیومنٹ کنگا ہاں، اشانی سرا نبشتہ کنگا ہاں، بلے اے انچیں کار اں کہ اے مزنیں شاہگانیں وڑیا بوگ لوٹاں۔ اے ٹیم ورک بوگ لوٹی، یک ادارہ یے وڑا بوگ لوٹی کہ تئی ہما چیز کہ تئی دستا روان اں کہ تئی، بپرز ما یک فوٹوے شیئر کتگ وتی سوشل میڈیا پیج ءِ سرا کہ یک گونڈوے ما پرسی سرا نشتگ اتیں، گونڈوے یا کہ استیں کرائے گونا مردمے کہ استیں مردمانی دستاں شودان، سبارگا چہ پیسر۔ اے کلچر باز بالکل ختم بوت، نیستیں، نیستیں۔ گڑا منا کہ استیں یک مردمے یا درملکی مردمے یا کہ استیں میسج کو کہ اے شمئے کلچر ءِ کہ استیں بہر۔ من گو ہو، گوشی ہو، اے بار مزنیں چیزے یار، اے وہ شرف دیگے، مطلب عزت دیگے، اے کماشانی واسطہ اے مزنیں چیزے، اے وہ مئے کہ استیں نیکراہ ءِ تہا کہ استیں ہوارے۔ ہاں، بالکل۔ تو بچار آہانی کرا مطلب بوت کن اینو بلوچ ءَ چہ کجا زرتگاں، کجا چہ اتکا، بلے بلوچ ءِ کہ استیں لہتے چیز کہ آ دود و ربیدگا گوں تو آنا گوشے کہ اے بلوچ ءِ دود ایں، کلچر ایں، آ کہ استیں آئی ءَ وتی توکا یک کہ استیں میسجے، یک پیغامے کہ استیں مانے۔ مطلب اشر ءِ جندا تو بزورے تگر کلچر ایں۔ بالکل۔ تئی کرا 30 40 سالا پیسر کہ استیں مردماں کہ استیں میتگانی کوچگانی توکا کہ استیں مردمانا زر نہ داتا وتی کاپر ءِ بندگ ءِ واسطہ۔ مردمانا کہ استیں زر نہ داتا کہ وتی لوگ ءِ بندگ ءِ واسطہ۔ آئی ءَ وتی چکے گونڈوے را داتا کہ فلانی ءَ بگوش کہ باندا منی کاپر ءَ بند، ما وتی کاپر ءَ بندگاں۔ آئی ءَ یوں نہ گوشتا کہ تو بیا۔ اگاں وت نیتکا، آئی ءَ وتی چکے را داتا، آئی ءَ وتی مردمے را داتا۔ تو ایشی ءَ چی کمک و مدد ءِ کہ استیں یک سکینے ظاہر بوتا۔ واچکی کنسپٹ میں کرے بھی ہلاس بوتا۔ کسانیں پتریچ کہ استیں، کسانیں چک کہ آ ہم تا آئی ءَ ہمے چیز در برتا کہ اے منا کہ استیں کنگ لوٹی۔ مرچی کہ اے نہ بوگاں، تئی کرا تو گندگے کہ دود و ربیدگی چیزانی ہواری ءَ اے ہم چیز دراہاں سر، دومی نیمگ انچو کہ بلوچ کلچر ڈے کہ نزدیک بی یا بلوچ کلچر ڈے روچ بی، ما گندیں کہ بازیں چیز نبشتہ باں، سوشل میڈیا ءِ سرا پوسٹ ہم نبشتہ کنگ باں۔ تو بنیادی طور ءَ مئے ہم بازیں زبان زانت، زانتکار یا ادیب ہمے گوشاں کہ کلچر ءِ یا دود و ربیدگ ءِ زندگ دارگ ءَ پیسر زبان کہ استیں مارا زندگ دارگی، آئی ءِ سرا مارا کار کنگی۔ دود و ربیدگ اور زبان ءَ شما ایشی چہ پیم چارے؟ اے دوئیں مارا چہ وڑا زندگ دارگی؟ آیا مارا صرف کلچر کہ است زندگ دارگی یا زبان مارا گیش ترجیح دیگی؟ شما اے بابت ءَ چے گوشے؟ اچھا، زبان و دود و ربیدگ دوئیں کہ استیں ہم روانی ءَ رواں۔ تئی کرا اگاں ایوکا زبان بی و دود و ربیدگ نہ بی، تو ہم کہ استیں تئی پجار ءِ سرا سوال چست بی۔ او اگاں کہ استیں زبان استیں و دود و ربیدگ نیستیں، اے ہم کہ استیں تئی سرا۔ بالفرض مئے کرا اگاں ایوکا زبان ءِ سرا ما کہ استیں کار کنیں، شریں چیزے ایوکا زبان بوگ لوٹی، بلے دود و ربیدگی چیزان ہم کہ استیں پاریزگ لوٹی۔ مرچی کہ استیں ہندوستان ءِ توکا، افریقہ ءِ توکا، در ملک ہر جاگہ کہ استیں نشتگاں، بازیں مردمانی کرا زبان استیں پشت کپتا۔ ما کہ استیں رویں چہ کریں گندیں تو کہ آئی ءِ تو پوشاک ءَ نہ گندے، آئی ءِ کہ استیں نند و نیاد ءَ نہ گندے، تو گوشت نہ کنے اے بلوچے۔ آ ہوں کہ استیں وتی کر و گورا بلکہ اے بلوچے نشتہ، بلے آئی ءِ پوشاک، فیس ءَ چہ مردم آ وڑا زانت کت نہ کنن کہ زانگ نہ بی کہ اے بلوچے کہ استیں روگ ءَ۔ مرچی تو زنجوار ءَ یا افریقہ ءِ توکا کہ ہما بلوچ کہ نشتگاں گیشتر آناں لڈ بار کتا چہ تئی نوشکی ءَ کہ استیں شتگاں۔ مئے دوست واجہ یار جان بادینی کہ استیں تاککارے جوانیں، آئی ءَ کہ استیں شتا اودا تر و تاب کتا۔ ہما دمگاں گیشتر زبان، آئی ءِ کہ انٹرویوز ما وانیں، اودا زبان گیشتر کہ پشکپتا یا زبان ءَ گپ جناں، آہاں وتی دود و ربیدگی چیزاں ہم کہ استیں داشتگ انگو۔ بل پر سورانی سرا وتی وڑا ہلو جناں۔ آ کہ استیں مالداری ہم کناں، شپ پاسی ہم کناں کہ استیں ننداں یکے دومی ءِ گوما کماش ننداں، یکے دومی ءِ گوما گپ و تران کناں۔ و دود و ربیدگی چیزاں ہم تو اودا کہ استیں دیست کت کنے۔ زبان بنیادی چیزے۔ زبان کہ استیں ترا کرا اے زمانگ ءَ ہاس کن کہ انوگیں اے تیز رفتاریں دورا و دومی تئی کرا اے موبائل کہ استیں اتکا، اے زہگانی کہ استیں دستا، گونڈوانی دستا بوگا ایں کہ تو آئی ءَ داشت کت نہ کنے، آئی ءِ زبان ءِ بیال بوگ ءِ واسطہ۔ آئی ءِ زبان ءَ پچ گرگا، آئی ءِ زبان ءَ چہ آئی ءِ دستا برگا، اے زہگ وتی زبان ءَ بیال کنگا۔ ایشی ءِ واسطہ مارا کہ استیں ٹیکنالوجی ءِ، مارا کہ استیں سافٹ ویئرز، اے نوکیں ایوکیں چیز کہ زمانگ ءَ آیگاں وتی زبان ءِ رکینگ ءِ ہاترا، بچا ایوکا کتاب ءِ نبشتہ کنگ شریں جوانیں کارے۔ ایوکا کتاب تئی کہ استیں زبان ءَ ہم نہ رکینی۔ ایدگہ ٹولز استاں، ایدگہ ٹولز ہم ترا کارمرز کنگ لوٹاں۔ مرچی تو کہ استیں تئی موبائل لوگ لوگ ءَ سر ءَ، لوگ لوگ ءَ کہ استیں ہما جگہ نیٹورک ہم نے کہ استیں برے رو برے کہ زہگاں گونڈواں کہ استیں موبائل گون۔ دری قومانی کرا تو گندے بچا انگریزی مزنیں زبانے چچو دیمرئی کتگے، بلے آ انگتا انیمیشن فلم جوڑ کن۔ انگا 3D، انگتا کار کنگا، 3D film جوڑ کنگا ہیں۔ آ کہ استیں کارٹونز جوڑ کنگا ہیں۔ تو مئے کرا دور دور ءَ چہ چوشیں چیزاں تو نہ گندگا ئے کہ زہگانی و لٹریچر ءِ سرا مئے کرا تو اگاں تو کار ءِ ہما ریشو ءَ بچارئے، لٹریچر ءِ سرا، زہگانی لٹریچر ءِ سرا کار بریک ءِ وھد بوت اسحاق صاحب، مڑاداریں چاروکاں چونکہ ما واجہ اسحاق خاموش صاحب ہم گپ ءُ تران کنگا ایں تو آئی ءِ دود ءُ ربیدگ ءِ زبان یا دگہ تک ءُ پھنات کہ استانی سرا گپ ءُ تران کنیں، بریک ءَ پد پدا شمئے نیمگ ءَ کائیں۔